سچک انٹرٹینمنٹ پہ بلوچ راج ءَ پیش کنت اولی رندا ہلپ لیلہ ءِ داستان ءَ ماں بلوچی زبان ءَ۔ اے چینل ءِ تہا مئے مستریں مول ءُ مراد ہمے بی کہ ما بلوچی زبان ءِ بندریں دروشم ءَ پیش بکنیں۔ پہ اے چینل ءِ دیمروی ءَ گوں زبان دوستاں دزبندی انت کہ مئے اے چینل ءَ سبسکرائب بکن ات، شیئرے بکن ات، لائکے بکن ات، وتی کمنٹساں شات بکن ات۔ سچک ءِ بزانت نقش ءُ نگار انت ءُ مئے جہد ہم ہمیش انت کہ ما وتی ماتی زبان ءَ ہر وھدا نقش ءُ نگار بکنیں ءُ پیش بداریں، گوں درآمدیں گال ءُ لبزاں وتی زبان ءَ لیگار مکنیں۔ شمئے دلبڈیانی راہچار، شمئے وتی ماتی زبان ءِ چینل سچک انٹرٹینمنٹ۔ مید ءُ جن۔ یک زمانگے ءَ یک میدے است ات کہ کماش ءُ نزور ءُ نیزگار ات۔ پمیشکا آئی ءِ زند پہ بزگی گوزگ ءَ ات۔ آئی ءِ ہر روچ ءِ کار ات کہ سہب ءَ مہلہ دریا ءَ شتگ ات ءُ چار گشت ءَ ماہور ءَ ریتکگ ات۔ ہرچی کہ دست ءَ ئے اتکگ ات، آ ئے زرتگ ات، اللہ ءِ شگر ئے گپتگ ات۔ یک روچے چو مدامی وڑ ءَ ماہور ءَ ریتک ءُ کشت ئے کہ سک گران ات۔ ماں دل ءَ ہیال ئے کت کہ مرچی باز ماہیگ اتکگ۔ آئی ءَ پہ گل ءُ وشی ماہورے کشت، دیستی کہ آئی ءِ تہا ہری جونے۔ اے گندگ ءَ گوں آ سک گمیگ بوت۔ پدا ماہورے ریتک، گڑا ہاک ءُ گل اتک۔ سیمی گشت ءَ ماہورے ریتک، گڑا ہورک ءَ در اتک۔ اے جاور ءِ گندگ ءَ گوں مید سک ہبیتک بوت۔ ءُ چارمی ماہورے اے گوشت ءُ ریتکے کہ ہداوند، تو چہ منی جاور ءَ زانتکار ئے، من چار رند ءَ ماہور ءَ ریچاں ءُ مرچی سے گشت ءَ ماہور ریتکگ، بلے من ءَ منی روزیگ نہ رستگ۔ نوں گڈی رند ءَ تئی نام ءَ گرگ ءَ ءُ ماہور ءَ ریچگ ءَ آں، نوں تو وت رحم بکن۔ اے رندی گوشے ماہور گران ات، چکت ءُ کشتے، گڑا آئی ءِ تہا ماہیگانی بدل ءَ یک سربندیں پیتل ءِ کمبے در اتک۔ مید ءَ ہیال کت کہ بلکیں ایشی ءِ تہا مال انت۔ آئی ءَ کمب ءِ دپ پچ کت، بلے آ ہم ہورک ءُ ہالیگ ات۔ دلپروش بوت ءُ ماہورے چست کت ءُ گس ءَ روگ ءَ لگت۔ چمے کمب ءِ سرا کپت انت، گڑا چے گندیت کہ چہ آئی ءَ دیت در پیداک انت۔ مید اوشتات۔ دیت گیش بیان اتنت ءُ یک اناگاہ ءَ مزنیں جنے جوڑ بوت۔ ءُ آ جن گوشگ ءَ لگت کہ ہے بادشاہ سلیمان، من ءَ پہل کن، دگہ پرے من سرتابی نہ کناں۔ مید یکبرے ترست ءُ بلے رندا پہلی ءِ لبزے اشکت، گڑا دلے ڈڈ بوت ءُ گوشگ ءَ لگت، اے جن، حضرت سلیمان علیہ السلام ءَ و مدتی بی کہ بیران بوتگ، تو کہے چے گپے زاناں؟ اے اشکنگ ءَ گوں جن زار ءَ زار مید ءِ نیمگ ءَ چارگ ءَ لگت ءُ گوشت ئے، گستاک، پہ شہم گپ کن ءُ ساڑی ببو، من ترا کشاں۔ مید ءَ گوشت، واجہ، منی چے میار انت کہ تو من ءَ کش ئے؟ چہ کرن ءَ تو بندیگ ات ئے ءُ منی سبب ءَ آزات بوت ئے، نوں من ءَ کش ئے؟ جن ءَ گوشت، بے شک، تئی منت ماں سر ءُ چمان انت، بلے من چہ وتی سوگند ءَ بے وساں، پرچے کہ وہدے حضرت سلیمان علیہ السلام چہ من دلگران بوت، من ءَ ماہیں کمب ءِ تہا بندے کت ءُ ماں دریا ءَ دورے دات۔ گڑا من ماں وتی دل ءَ سوگند وارت کہ اگاں کسے من ءَ 100 سال پیسر در بکنت، گڑا آئی ءَ چہ مال ءُ گنج ءَ سربار کناں، بلے کس ءَ من ءَ در نہ کت۔ پدا من ماں دل ءَ سوگند وارت، اگاں کسے من ءَ دگہ 100 سال ءِ تہا در بکنت، گڑا من آئی ءَ زمین ءِ چیریں گنجانی ہال ءَ دیاں، بلے کسے نیات کہ من ءَ چہ اے بدیں سرکپت ءَ برکینیت۔ ءُ سیمی رند ءَ من سوگند وارت، سیمی 100 سال ءَ اگاں کسے من ءَ در بکنت، گڑا بادشاہے جوڑ کناں۔ بلے اے رندا ہم من ءَ کس ءَ یلس نہ کنائینت۔ گڈی پرا من شزار ءُ پیریگ بوتان ءُ سوگند وارت کہ نوں اگاں کسے من ءَ ماہیں کمب ءَ در کنت، من آئی ءَ کشاں۔ نوں کہ تو من ءَ در کتگ، نوں من چہ وتی سوگند ءَ بے وساں ءُ ترا الم ءَ کشاں۔ ہاں، اے بوت کنت کہ تو پہ وتی کوش ءَ ہما وڑ ءُ پیم ءَ پسند کن ئے، من ترا ہما وڑ ءَ کشاں۔ مید ماں دل ءَ سک ازتگ ات، بلے وتی ترسے چیر دات ءُ گوشت ئے، تو کہ اینچکیں مزنیں کول و مسام ءِ کسہ ئے گوشت، بیت کنت راست انت، بلے من شکیگ آں کہ تو اے کمب ءِ تہا نہ بوتگ ئے، بلکیں چہ دیر و دراج اتکگ ئے، نوں منا پہ زور کشگ لوٹ ئے، اے درست تئی نیمون انت۔ جن ءَ گوشت، ترا باور نہ کنت، تو منا دروگ بند کن ئے؟ مید ءَ گوشت، چہ چمانی گندگ ءَ ابید چتور باور کناں کہ اے ماتکوئیں جن اے کسانیں کمب ءِ تہا بند بوتگ؟ جن ءَ گوشت، شریں نوں بچار۔ جن پدا زوت جوڑ بوت و ماں کمب ءِ تہا پر بئیگ ئے بنگیج کت۔ میزان میزان ءَ درائیں دوت ماں کمب ءِ تہا شت انت۔ مید ءَ چہ گل ءَ ہمبے چت و کمب ءِ دپ ئے بند کت و حضرت سلیمان علیہ السلام ءِ مہر ئے پدا جت و کمبے چست کت و ماں دریا ءَ دور دئیگ ءَ لگت کہ جن ءَ گوشت، منی لالا، تو چے کنگ ءَ ئے؟ مید ءَ گوشت کہ ترا ماں دریا ءَ چگل دیاں، داں قیامت تک تو بندیگ بہ بئے۔ جن ءَ منت کنگ بنا کت، منی سرا بزگ بوہر، من گوں تو کلکلانڈو مسکرائی کنگ ءَ اتاں، من وتی واجہ ءَ پرچے کشاں؟ مید ءَ ٹاک دات و گوشت، تو منا ریپینت نہ کن ئے، منا حکیم دوبان و یونان ءِ وزیر ءِ کسہ شری ءَ گیر انت۔ جن ءَ گوشت، آ کسہ کجام انت؟ مید ءَ گوشت، من ترا گوشاں، دلگوش کن۔ ملک یونان ءَ یک بادشاہے ہست ات۔ آ بادشاہ گرمپک ءِ نادراہی ءَ گور جتگ ات۔ بازیں درمان و دارگ ئے کتگ ات، بلے دراہ نہ بوت۔ ہما وہد ءَ حکیم دوبان اتکگ ات۔ وہدے آ چہ اے جاور ءَ سہیگ بوت، گڑا دزبندی ئے کت، واجہ، من درمان ءِ وارینگ ءَ و ملم ءِ جنگ ءَ ابید تئی علاج ءَ کت کناں۔ بادشاہ سک گل و وش بوت و گوں حکیم ءَ زبان ئے کت، اگاں تئی درمان و دارگ ءَ دراہ بوتاں، گڑا ترا مال و گنج دیاں۔ حکیم دوبان ءَ گوشت، منا لہتے روچ بدئے۔ و وتی دیوارجاہ ءَ اتک و ہورکیں بولے جوڑے کت و آئی ءِ تہا درمانے مان کت و بندے کت و آئی ءِ تہا کسانیں کسانیں ٹنگے پر کت و بادشاہ ءِ گورا آرت و پیشے کت و گوشتے کہ تو گوں ایشی ءَ ہمینچو لیب و گوازی بکن کہ تو ہیدریچ بہ بئے۔ چہ ہیدریچ بئیگ ءَ رند ماں پسیل ءَ جان بشود۔ بادشاہ حکیم ءِ گپانی سرا کاربند بوت و جان شودگ ءَ رند وپت و واب کپت۔ پدا سہب ءَ پاد اتک و دیستے سک باز گل و وش بوت و کہ جان ءِ دراہیں داگ و پولنگے ساپ بوتگ انت۔ ماں دیوان در ءَ حکیم توار کنگ بوت و آئی ءَ را بازیں داد و دہش و مال و گنجے دات و وتی ہمبل و ہمبشکے جوڑ کت۔ حکیم ءِ اے بستار دیوان در ءِ وزیر و گزیراں دیست نہ کت۔ آیاں ماں دل ءَ پہ آئی ءَ کینگ اش داشت۔ یک روچے ءَ وزیرے ءَ وتی وارے وش کت و گوں بادشاہ ءَ حکیم ءِ زنگے جت کہ اے حکیم ءِ دل پہ تو ساپ نہ انت، پہ تئی کشگ ءِ رندا انت۔ بادشاہ ءَ گوشت، تو راست نہ گوشگ ءَ ئے، اگاں آئی ءَ گوں من دژمنی بوتیں، گڑا درمان و دارگ ءِ نیام ءَ آئی ءَ من ءَ کشت کتگ ات۔ من ءَ ہما سندباد ءِ وزیر ءِ کسہ گیر اتک کہ آئی ءَ شاہزادگ ءِ جانے رکینت۔ ایشی ءَ پہ دلگوشی ءَ اشکن۔ کسہ چش انت کہ یک سندباد بادشاہے ءِ وسیگ ءَ بادشاہ ءِ گوستگیں بانک ءِ بچ ءِ سرا تہمتے جت کہ آ کشگ بہ بیت۔ وہدے بادشاہ وتی وسیگ ءِ گپانی سرا اتک و شہزادگ ءِ کوش ءِ پرمانے دات، گڑا وزیر ءَ دزبندی کت و گوشت کہ کمو بجل، اے گپ ءِ تہ و توکا پتر کہ رندا ہمے وڑا پشومان مہ بئے، انچوش کہ یکے ءَ وتی مٹو جت و کشت، رندا پشومان بوت۔ و اے کسہ چش انت۔ یک مردے ءِ گورا یک عجبیں مٹوے ہست ات۔ واہندے گسا نہ بیتگ ات، ماں گسا ہرچی بیتگ ات، آ درستے یک یکا وتی واجہ ءَ گوشتگ اتنت۔ آئی ءِ لوگ بانک کسان سالیں وش رنگے ات، بلے پارسائے نہ ات۔ یک رندے آ مرد سات و سپر ءَ در ات، گڑا آئی ءِ لوگ بانک ءَ گوں وتی ہمبل و ہمبشکاں نند و نہادے بنگیج کت۔ وہدے مٹو ءِ واہند ءَ واتر کت، گڑا مٹو ءَ آئی ءَ را دراہیں ہالے یک یک ءَ دات انت۔ جنین ہمے سرپد ات کہ منی ہمرازیں مولداں زنگ جتگ، آ گوں آیاں زار و پنزار بوت، بلے آ درستاں سوگند وران کت کہ بانک، ما بے میار ایں، اے درست مٹو ءِ کارپد انت، ہمائی ءَ اے دراہیں ہال درشان کتگ انت۔ بانک ءَ گوشت، من آئی ءِ بست و بند ءَ کناں۔ گڑا آئی ءَ گوں ہزمتکار ءَ گوشت کہ تو ڈبے سرا آپ درنزان بکن و دومیگ ءَ گوشتے کہ تو دراہیں شپ ءَ ڈبے چیرا جنتر بدرش و سیمیگ ءَ گوشتے کہ تو ایشی ءِ سرا ہاندیک ءَ بداران بکن۔ اے گپ ءِ دلگوش ءَ گور بکنیت کہ مٹو چہ شما کس ءَ مگندیت۔ وہدے تیوگیں شپ ءَ ہمے وڑ کنگ بوت، گڑا سہب ءِ سرا واجہ ءَ ہال گپت، گڑا مٹو ءَ گوشت، انشپی من مزنیں واری یے چست کتگ۔ ہور گوارگ ءَ ات، جمبر گرگ ءَ اتنت و گروک انچوش جنگ ءَ ات کہ منی چم بند بوگ ءَ اتنت۔ واجہ اجکہ بوت کہ دوشیگیں شپا و جمبرے نہ بوتگ، اے مٹو دروگ بندیت۔ لوگ بانکا ہم زنگ جت کہ اے شیطانا منی سرا ہم ہمے وڑا دروگے بستگ۔ گڑا آ مرد زار گپت و مٹوے کشت۔ لہتے روچا رند چہ راستیں گپا سہیگ بوت، گڑا سک باز پشومان بوت۔ اے کسہ ءِ درشان کنگا رند بادشاہا گوشت کہ تو ہم منا ہمے وڑا ردیں راہا پرینگا ئے۔ گڑا وزیرا گوشت کہ من تئی دوزواہ آں، بلے تو حاکم ءِ سرا بیسہ کتگ، پہ شما ہم اے انچیں ترسے، انچو کہ یک وزیریا بادشاہ ءِ بچ ءِ رکینگا وتی جان ءَ دات۔ بادشاہا گوشت، شریں، منا ہما کسہ ءَ بگوش کہ چے بیتگ۔ وزیرا گوشت، یک شاہزادگے ہست ات، آ پہ شکارا سک ہدوناک ات۔ یک روچے شاہزادگ شکارا روگا ات، گڑا بادشاہا وزیرا ہمراہ کت و دیمے دات و سرپدے کت کہ شاہزادگا یلس مکن و پہ شریا بپاریزے۔ پہ شکارا آسکے دیستے، شاہزادگ آئی ءِ رندا کپت، بلے وزیر پشتا پشت کپت۔ آسک تردانا دیر در ات، شاہزادگ دلپروش بوت و آتک۔ ماں راہسرا یک ڈولداریں جنینے ءِ سرا چمے کپت انت کہ نشتگ ات و گریوگا ات۔ شاہزادگ آئی ءِ گورا شت، آئی ءِ حالے گپت۔ آ گوشگا لگت کہ من بادشاہ ءِ جنک آں و چہ وتی ہمراہاں سر سستگ آں۔ منی اپس گہگیر بوتگ و منا دورے داتگ و تتکگ۔ شاہزادگا گوں آئیارا گوشتے، تو گوں من اپسا سوار بو، من ترا چہ اے گریشگا در کنان و تئی ماڑیا ترا سر کناں۔ آ شاہزادگے اپسا سوار بوت و وہدے سرکگیں ڈنے ءَ رست، گڑا چہ اپسا دورے کت و توارے پر جت کہ منی چکاں، زوت بیائیت، من پہ شما شکارے آرتگ۔ چکاں پسو گردینت، اماں بیارے، ما گژنگیں۔ شاہزادگ سرپد بوت کہ من جاتیگانی داما مان گیشتگاں، گڑا آئیا گوں شیواری وتی اپسے سرے تاب دات و گوں اللہ ءَ دعا کنانا تتک۔ جنینا ہر چنت توار پر جت کہ واجہ، ترا کجام وہم انت و منا ادا پرچے یلس کنگ و روگا ئے؟ بلے شاہزادگا چک نہ جت۔ گڈی پرا کمو دیرا رند شاہزادگ وتی لوگا سر بوت و اللہ تعالی ءِ شگر و منتے گپت انت۔ وہدے آ لوگا اتک، گڑا اے سرگوستے گوں وتی پتا درشانے کت۔ بادشاہا وزیر ءِ نادلگوشی ءِ سرا سک زہر گپت و وزیرے کوشارینت۔ وزیرا اے کسہ بیان کت و گوشتے کہ واجہ، یک نوکیں مردمی ءِ سرا بیسہ کنگ نہ لوٹیت و بیت کنت حکیما ہمے وڑا یک بولے جوڑ کتگ و تئی نادراہی گار کتگ، یک روچے یک پلے ترا بو بچنائینیت و تئی جان ءِ دژمن بہ بیت۔ بادشاہ وزیر ءِ ہمے گپ ءِ سرا اتک و گوشتے، اے حکیم کشگ بہ بیت۔ گڑا آئیا حکیمارا دیوان درا لوٹائینت و گوشگا لگت، من سہیگ بیتگاں کہ تو کسی ءِ چاریگ ئے و منی کشگا اتکگ ئے، پمیشکا من ترا کوشارینگ لوٹاں۔ حکیما دزبندی کت و گوشت، بادشاہ کت کنت، بلے من بے میاراں، اللہ مکنت، اگاں گوں واجہ ءَ منا دژمنی یے بوتیں، گڑا من واجہ ءِ درمان و دارگا کنگا اتاں، من وتی کار ہما وھدا کتگ ات۔ دیواندر ءِ مردماں ہم پلہ مرزی کت و کہ داں مرچیگا ہما حکیم ءِ سرپرانی تہا ہچ ردی یے نہ دیستگ۔ بلے وزیرا انچیں آسے روک نہ کتگ ات کہ پہ ہالو ہالو بتوسیت۔ بادشاہ ءَ نہ منت۔ گڈی پرا حکیما دیست کہ بادشاہ داں آئی ءَ نہ کشیت و آئی ءِ دل تاہیر نہ گیت۔ گڑا آئی ءَ دزبندی کت کہ منی گورا کتابے ہست، پہ واجہ ءَ ٹیکی و سوگاتے کناں۔ منی کوشا رند منی سرا اے کتاب ءِ دیما ایر کن و گوں وتی دستا اے کتابا پچ کن۔ بز تاک ءِ راستیں تاکدیم ءِ سرا سیمی ردا پہ دلگوشی حساب کن و در کن، پدا آئی ءَ وان۔ گڑا ہرچ جستے تو گوں منی سرا گوں کنئے، آ ترا آئی ءِ پسو ءَ دنت۔ اے اشکنگا گوں بادشاہ سک ہدوناک بوت و پرمانے دات کہ برو کتابا بیار و کمو دیر نہ گوست، آئی ءَ کتابے پچ کت و چارگا لگت، بلے کتاب ءِ تاک لچتگ اتنت۔ بادشاہ ءَ لنکک تکین کت و تاکانی لیٹینگے بنگیج کت۔ تنیگا لہتے تاکدیمے لیٹینتگ ات۔ حکیما کتاب ءِ ہر یک تاکے ءِ سرا زارے پر مشتگ ات و آرتگ ات کہ بادشاہ ءِ جان ءِ تہا اثرے کتگ ات و بادشاہ ءِ طبیعت ہراب بوہگا لگت۔ ہما وہدا حکیما گوشت، اگاں تو مپت ءِ ہدا منی کشگ ءِ دمبا مہ بوتین ات ئے، گڑا تئی آسر اے نہ بوتگ ات۔ میدا اے قصہ بیان کت و گوں جنا گوشتے، اگاں تو مپت ہدا منی کشگا سر مگپتین اتے، گڑا دوہار اے بدیں سرکپتا نہ کپتگ اتے۔ تو وتی رکینوک ء کوشا سر گپتگ اتے، اشی آسر تئی چمانی دیما انت۔ نوں من پدا ترا ماں دریا ء دور دیاں و جہد کناں ماں زرا بکپے، تاکہ دگہ کسے پہ ردی ترا در مکنت و وتا بدیں سرکپتے ء آماچ مکنت۔ جنا اے اشکت و ترست و منت کنگا لگت۔ من ہدائے سوگندا وران و گوشاں کہ گوں تو دگا نکناں، منا سہل کن۔ میدا گوشت، تئی چے باور کہ یک رندے چہ اے قید و بندا در بیائے، گڑا ہرچی تئی دل گوشیت تو ہما ڈول کنئے۔ من ترا یلس بکناں، پہ وتا و پہ دگراں پرچے ترس و بیمے ودی بکناں؟ جنا پدا اللہ ء و حضرت سلیمان علیہ السلام ء گوں پاکیں دلا سوگندے وارت کہ من ترا چہ مال و گنجا سربار کناں۔ گڈی پرا میدا جن ء سوگندے سرا بیسہے بوت و آئیا کمبے دپ پچ کت، جن ڈنا در اتک و کمبے چست کت و ماں دریا ء چگلے دات۔ وہدے جنا میدے اے جاورے دیست، گڑا گوشتی، مترس، نوں من گوں تو ہچ گیشی نہ کناں۔ زوت کن پادا، گوں من بیا۔ دیما دیما جن، پشتا پشتا مید روگا لگتنت۔ کمو دیرا رند کوہاں رستنت۔ اودا یک ڈولداریں تلاوگے ہست ات۔ آئی ء کنکا جن اوشتات و گوشتے کہ ایشی ء تہا یک رندے ماہورا ریچ و ہرچ ماہیگے کہ ترا دست کپیت، آیاں بادشاہ ء گورا ببر و پیش بکن۔ اودا ترا بازیں داد و دہشے رسیت و بازیں ہدائی مردمانی و بازیں گمجتیں انسان چہ بدیں سرکپتا رکنت۔ اے گوشگا گوں جن گار بوت۔